سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر سبحان الله. امیر المؤمنین حضرت سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم فرماتے ہیں کہ جو کوئی شب قدر میں سورہ قدر 7 بار پڑھتا ہے اللہ تعالی اسے ہر بلا سے محفوظ فرما دیتا ہے اور 70,000 فرشتے اس کے لیے جنت کی دعا کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. سبحان الله والحمد لله لا إله إلا الله